داغماي سلامتنا تقبلوا كبرات سمعتنا كابز قصيلو بعوت أرقاي زدالو أفريقيا أبسو موزيك قرب مكتالكم نعدم كيدان زكاريس هابت مريم علول حدقنيا السقاقاري دك صبات انتربول أب كتماليون هاجر فرنسا زركب على ملخاو الدبناي قبن بوليسيو انتربول بمتحوار هاجر السرح كوينو قبن نياتات أبزهالو يهالو أبيناي هاجر قبن فاتموم بزي قدس أب تحت قيدي نخاطو السرح والدبيو انتربول كاب كل تشحن 19 حيزو أم مربب حبريتاو أزيو تدلاي most wanted أب تحت زبل أسفيروف زنبرا ملكتا كيدان زكاريس هابت مريم استبهالي إرتراوي ناي علم أزي علول أزيج أكان السقاقاري دك صبات يدللو قبل سركي حنيرو كيدان زلو دراشا زحبر دما ناي إسرا شحيرو مؤشش كم زهب أفليتو نيرو كيدان زكاريس هابت مريم منقستات إثيوبيان نيزرلاند سن بزقربو كلتا حدقنيا أيح ملكتا ناي تحازلنا طلبات بمتأن سفيح علم لقوي قبنا ومرمرا كدلت أنيحو كيدان زكاريس ناي قبن قجل بمقام مسققار دك صبات مجواي صبات عمت أبلع لدك آنستيو قتلتن كالو مسؤوب استحاز قبناتن تخصيصو كدلت أنيحو انتربول بحموشة الرئاب أبزرقحو حبريتا كيدان زكاريس هابت مريم بمتحوار حبرات إمارات عرب أف سودان كمستتحزة أفليتو نيرو كفل مسقار دك صبات انتربول بزأكبو سليو حبريتا مس حبرات إمارات عرب بوليس سودان أفريقيا أو حبرت نيزرلاند سن كالوتن زقابرو سفيح مصنعتاوي متحواريو كيدان أب تحت قطة سركاتو زخالة بفلاي أب حبرات إمارات عرب استقبرة مرمرا كيدان زقابرو زنبرة مربب ركب صبات مس أبالات صدرات زقابرو زنبرة ركب زقابرو ناي جنزب متحلاف أب سودان أبي ناي بوتا كم زلو حبريتا خمستأكبن نام متحازو كم زمرحن تحبيرو كيدان زكاريس أبلي بيا معسكر بمخفات عسرتا تامايت مبرق أفريقاوان مالت إرتراوان إثيوبياوان سوداناوان سومالاوان ناب إوروبا أم مسقاري سرح كم زنبرة زي أبزكايدلو زنبرة أوان سقرتي دخوم قونم مزميزو أم مجواي معمات كهلق تقلت أوزاس كحكح أسكاقي أتحزا سباتي كايد كم زنبرة يخصاص متحاز مسحيالو كالوت بمتحوار سرح زنبرة كيدانة دك صبات أتعشاشيخا جنزوون بلعكا دخمتهم مزميسكا زقبر زنبرة من قدن إوروبا عبم السنغال كم زخونة انتربول حبيرو كيدانة أبكل تشحن عسران أبيتو بحث تحيسونيريو انتخونا كاب إسرويت بمهدامو نسو أبزي نبرلو نحلفت مأسرتي تفريدو أود بحبرات هاجرات أب قدام السجار دك صبات فليت مرماريت ديوان مولالي نمأسار كيدانا ملكتا أبزهبوتو مقلتي مسجار دك صباتن مسؤوتة تحيزو زفت أم جبناتن علم لخاوك لولاو كوينو خمزولو بمقلات كيدانا دما عبلو تأمق أيرو أم مكل خال مسجار دك صبات كم زخونة كليسا نسا مسجار دك صباتن مسؤوتة تحيزو زفت أم جبناتن كم تزيد لك ولا احتخوها بو خمزيت أنحة أبلع لتوم نتجبن زفت أمودما زخونة يخون سجمتن تختاتي لك أبحق قريبك خمس قطع مقبار كسر حلو خمزيت أنحة تقلت ديوبان مولالي كدانة تخصيص اللوم زلو جبنات مسجار يخون جبنات أبلع للسدتنياتات كمون مسجار جنزب بقليل زيت أمتو عبيت جبنات كم زخونو بسم مسجار دك صبات حيالو صبات حلواتهم زت أفقا جبن استفدت أمم زت عمتها دك أنستيو كم زلو متحاس جبنياتات دما فتحن جيسو نستبدلو كسان الزب مخانو حبيرا نسا بتوسخي متحاس كدانة مسؤوم زت حاورو زنورو كالوت صبات قلجلتات يخونو كالعبو مستيرات مركاب كحقس كم زخونة حبيرا أب أفريقيا زقبر مسجار صبات بفلاي دما بمنقد ليبيا أب أزيو حدقنيا كونتات كم زلو كاب كالق زين لعلي متفادك صبات زرأيلو كونتات كم زلو بتوسخي قاليتا أقدمو قيتو تولدس تبهالة أسكار دك صبات كاب إثيوبيا نام نيزرلاندس بمسقار بعصر تحدت الري أفرد قريبو فرداو مسرح تخيدلو نيرو أسقر تدك صبات زقبرو سراح بتوم زسقروهم صبات زتدليو يستتقلبك خوني خيليو انتخونا أسقر تصبات مجمرتازي حكاوانيوم كالا دما صبات بزي فيزا وي دوكومنتيوم كاب هاجر ناب هاجر وي كاب بوتا ناب بوتا زنكسقسوهم اتزبا أسدما أسقرتي أب تحت إيدوم نزقاتو صبات
كم دلايوم زقبرومن زبدلومن زعمصومن بمخانوم ኣብ ልዕሊኡ ብጥሜት ይቀትልዎም ክሳብ ናብ ዝድለ ዘብጽሕዎም ግዙኣቶም ይገብርዎም ኣስገርቲ ብተወሳኺ ንደቂ ሰባት ናብ ዝኽንወስዶ ክሚናይሎም የተዓሻሽዎምን ኣብ መንገዲ ድማ ገንዘብ ክውስኹ ወይ ክሕውሉ ዝሓትዎም ወይ ዝጨውዎም ምዃኖም እዩ ሓያሎ ኣስገርቲ ብምጥቃም ካብ ቦታ ናብ ቦታ ዝንቀሳቐሱ ሰባት ብወገኖም ዝሕተትዎ ገንዘብ ኣብ ፍርቂ ምስ በጽሑ ክኸፍሉ ዝሰማምዑ ብምዃኖም ኣብ መንጎ ዋጋ ክውስኾም ይኽእል ወይ ብኻልኦት ኣስገርቲ ተጨውዮም ልዕሊ ዓቕሞም ክኸፍሉ ይግደዱ ኩናትን ዝተፈላለዩ ግጭታትን ውልቀ መልእኽቲ ብዝኸተልዎ ዘይብቑዕ ምሕደራ ዝተናውሐ ውትድርና ፖለቲካውን ቁጠባውን ዘይምርጋዕ ጥሜት ሸቕለት ኣልቦነትን ካልእ ሓያሎ ምኽንያታትን ብሰንኪ ዘስዕብዎም ምምዝባላት ሓያሎ ቆልዓ ሰበይቲ ዝርከብዎም ዝበዝሑ መንእስያት ኣፍሪቃ ውሑስ ቦታ ንምንዳይን መነባብሮም ንምምሕያሽን ዓመታዊ ብመንገዲ ሊብያ ናብ ኤውሮጳ ክፈልሱ ይረኣዩ ብዙሓት ካብዚኦም ፖለቲካ ከይዓጠጦም ናብሮኦም ንምምሕያሽ ክመፁን ከለው ገለ ድማ ሰብ ከይድሎም ዝኸዱ ኣይሰኣኑን ዝበዝሑ ኣፍሪቃውያን ናብ ኤውሮጳ ንምስጋር ቀንዲ ዝጥቀሙላ ሃገር ሊብያ ኮይና ብውሕድ ዓቐን ድማ ካብ ሞሮኮ ቱኒዝያን ግብፅን ይሰግሩ ካብ ትሕቲ ሰሃራ ዝርከባ ሃገራት ካሜሮን ናይጀርያ ጋና ጊኒ ማሊ ጋምቢያን ሴኔጋልን ካልኦትን ብመንገዲ ኒጀር ናብ ሊብያ ካብ ምብራቅ ኣፍሪቃ ብፍላይ ድማ ካብ ሃገራት ሶማልያ ኤርትራ ኢትዮጵያን ሱዳንን ድማ ብመንገዲ ሱዳን ናብ ሊብያ ይኣትዉ ዳርጋ ብምልኦም ናብ ኤውሮጳ ክሰግሩ ዝፍትኑ ሰባት ካብ ኣስገርትን ናብ ኣስገርትን እናተቐባበልዮም ዝመፁ ብሰንኩ ድማ ኣብ መንገዲ ሓያሎ ፀገማትን ምክልባትን ይገጥሞም ኣብዚ እዋን እዩ ድማ ኣብ ኢድ ኣስገርቲ ስለ ዝወድቁ ሓታቲ ዘይብሉ በደል ዝወርዶም ካብ ኣፍሪቃ ማእከላይ ባሕሪ ሰጊሮም ናብ ኤውሮጳ ናይ ዝኣትዉ ሰባት ቁፅሪ ብፍላይ ካብ 2010 ካብ ዓመት ናብ ዓመት ብዝተዓፃፀፈ ቁፅሪ እናወሰኸ ክመፅእ ፀኒሑ ካብ ትሕቲ ሰሃራ ኣፍሪቃ ናብ ኤውሮጳ ዝኣተዉ ቁፅሪ ስደተኛታት ኣብ 2010 58,000 ዝነበረ ኣብ 2014 ናብ 139,000 ኣብ 2017 ድማ ናብ 168,000 ክቢሉ ብሓፈሻ ድማ ኣብ ውሽጢ ዝሓለፈ 10 ዓመት ኣስታት 1 ሚልዮን ስደተኛታት ትሕተ ሰሃራ ሃገራት ኣፍሪቃ ናብ ኤውሮጳ ከም ዝኣተዉ ፀብጻብ ማእከል ምርምር ስታቲስቲክስ ኤውሮጳ ኤውሮስታት ይሕብር እዚ ቁፅሪ ነቶም ካብ ሃገራት መግረብ ሰሜን ኣፍሪቃ ዝመፁ ኣይጠቓልልን እዩ ቁፅሪ ናይቶም ናብ ኤውሮጳ ዝኣትዉ ዝነበሩ ዋሕዚ ስደተኛታት ብናህሪ ክውስኽ ድሕሪ ምጽናሕ ኣብዘን ዝሓለፋ 3 ዓመታት ግን ብኣስታት 900 ጎዲሉ ኣሎ ቁፅሪ ስደተኛታት ዝጎደለሉ ምኽንያት ስደተኛታት ስለ ዝወሓዱ ወይ ቁፅሮም ብሓቂ ስለ ዝጎደለ ዘይኮነ ሕብረት ኤውሮጳ ዝተኸፍለ ይከፈል ዝሞተ ይሙት ዝዓይነቱ ፖሊስታት ብምትእታው ከዓክቶም ይፍትን ብምህላው እዩ ከም ውፅኢት ፖሊሲ ሕብረት ኤውሮጳ ኣብዚ ሕጂ እዋን ናይ ኣብ ባሕሪ ዝሞቱ ቁፅሪ ስደተኛታት ከም ዝጎደለ ይመስል እኳ እንተሃለወ 10,000 ኣፍሪቃውያን ግን ኣብ ሊብያ ብኢሰብኣዊ ኣገባብ ይተሓዙ ኣለዉ ሕብረት ኤውሮጳ ይኹን ኢንተርፖል ኣብዘን ዝሓለፈ ዓመታት ኣተኪሮም ዝሰርሕሉ ነገር እንተነይሩ ድማ ምህዳን ኣስገርቲ ሰባት ብዕቱብ ሒዞም ክሰርሕሉ ብምፅንሖም ኮይኑ ካብ ካልእ ግዜ ንላዕሊ ኣብ ዝሓለፈ ዓመታት ዝያዳ ኣስገርቲ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም ኣለዉ ሕብረት ኤውሮጳ ብተወሳኺ ካብ 2017 ንድሓር ጥራይ ኣብ ሊብያ ዝርከቡ ስደተኛታት ብጀላቡ ናብ ባሕሪ ከይኣትዉ እንተኣትዮም ድማ ካብ መንጎ ብምኽላፍ ኣስታት ፍርቂ ቢልዮን ዩሮ ሰሊዑ ብመንገዲ ወከልቲ ውድብ ሕብራት ሃገራት ናብ መንግስቲ ሊብያ ልኢኹ ዓቕሙ ድሩስ ዝኾነ መንግስቲ ሊብያ ዋሕዚ ስደተኛታትን ሰምሰርትን ኣስገርትን ክቆፃፀር ስለ ዘይክእል እቲ ስራሕ ብዝተፈላለዩ ዕጡቓትን ምልሻን ከም ዘካይዶ ተገይሩ ከም ውፅኢቱ ሓገዝ ዝተገብረሎም ዝተፈላለዩ ዕጡቓት ምልሻ ሊብያ ዝረኸብዎም ስደተኛታት ክኣስሩን ናብ መዕቆቢ ማእከላት ክእክቦምን ከለዉ ሓለዋ ባሕርቲ ሃገር ድማ ስደተኛታት ሒዘን ናብ ባሕሪ ክሰግራ ዝፍትና ጀላቡ ኣብ መንገዲ ብምኽላፍ ንድሕሪት ናብ ሊብያ ከም ዝምለሳ ይገብሩን ጀላቡ ኣስገርቲ ይህግሩን ኣለዉ በዚ መሰረት መራኸቢ ሓለዋ ባሕሪ ሊብያ ኣብ ዝሓለፈ 2 ዓመታት ጥራይ 14,000 ስደተኛታት ፃዕና ጀላቡ ካብ ማእከል ባሕሪ ብምኽላፍ ናብ ሊብያ ክመልስን ከሎ ዝተፈላለዩ ዕጡቓት ሓይልታት ሚሊሻ ድማ 10,000 ኣብ ኣቤተ ማእሰርቲ ዳጒኖም ኣለዉ
ኣፍሪቃውያን ስደተኛታት ኣብ ቤተ ማእሰርቲ ሊብያ ብሰብኣዊ ኣገባብ ዝተሓዙ ኣብ ርእሲ ምዃኖም ኣደዳ ጥሜትን ዝተፈላለዩ ሕማማትን እውን ይኾኑ ከም ዘለው ውድብ ተጠባቂ ሰብኣዊ መሰላት ኣምነስቲ ኢንተርናሽናል የጠንቀቕ። ዝበዝሑ ኣብ ማዓስከራት ዝተሓዙ ብምትሕብባር ኣስገርትን ዕጡቓትን ዝካየድ ኮይኑ እቶም ኣስገርቲ ዝሓዝዎም ሰባት ገንዘብ ከይከፈሉ ከም ዘየስፍርዎም ኣብዚ መስርሕ ድማ ብጥሜት ከም ዝሕዝዎም ይግለጽ። ገለ ድማ ብኣስገርቶም ተጠሊሞም ኣብ ፍቕዶ ማዓስከራት ፋሒሎም ይርከቡ። ኣቐዲሞም ኣስገርቲ ደቂ ሰባት ናብ ባሕሪ ዝልእክዎን ጀላቡ ሓይሊ ባሕሪ ኢጣልያ ወይ ጀላቡ ግብረሰናይ ከድሕንዎን ምዃኖም ተኣማሚኖም ይልእክዎን ነይሮም። እዚ ግን ተቐይሩ እዩ። ኣቐዲሞ ሓይሊ ባሕሪ ጣልያን ካብ ስደተኛታት ዝፀዓና ጀላቡ ሩድኡና ኣብዚ ኣንፈት ኣለና ኢሉ ንዝመጽኦ ናይ ህይወት ኣድሕን መልእኽቲ ተቐቢሉ ክሳብ ፍርቂ ባሕሪ ብምኻድ ህይወት ስደተኛታት ከድሕን ይግደድ ነይሩ። እንተኾነ ኣብዚ ሕጂ እዋን ዝኾነ ዓይነት ናይ ኣድሕኑና መልእኽቲ እንተተቐቢሉ እቲ መልእኽቲ ናብ ሓለዋ ባሕሪ ሊብያ እዩ ብቐጥታ ዘመሓላልፎ ዘሎ። ሓለዋ ባሕሪ ሊብያ ድማ ማእዝን ተንጀላቡ ካብ ሓይሊ ባሕሪ ጣልያን ብምቕባል ነተንጀላቡ ናብ ሊብያ ከም ዝምለሳ ይገብር ኣሎ። ቱኒዝያ ፕሬዚደንት ቀይስ ናብ ቋማዊ ውልቀ መላኽነት። ፕሬዚደንት ቱኒዝያ ቀይስ ሳዒድ ዝነበረው ናይ ህዝቢ ደገፍ ተኣሚኑ ዝሓለፈ ዓመት ወርሒ ሓምለ ቅዋም ዝቕይር ረፈረንደም ኣካይዱ። እቲ ረፈረንደም ብተቃወምቲ ሰልፍታት ኣባላቶም ከይሳተፍዎ ኣድማ ብምግባሮም ከድምጽ ካብ ዝኽእል ዓቕሚ ኣዳም ዝኣኸለ እቲ 27.5% ጥራዩ ተሳቲፍዎ ነይሩ። እቲ ረፈረንደም ውሑድ ዓቕን ኣድማጺ ዝረኸበ እኳ እንተነበረ ውጽኢቱ ጸዲቑ ሓድሽ ቅዋም ድማ ግብራዊ ኮይኑ ፕሬዚደንት ቀይስ ሳዒድ ድማ ቦግዓዊ መንገዲ ዝነበሮ ስልጣን ሓይሉ ዝለዓለ ስልጣን ገቢቱ። ኣብ ቱኒዝያ ብምልዓል ንለውጢ ጽድያት ዓረብ 2011 ፕሬዚደንት ነበር ኣቢድን ቢን ዓሊ ካብ ስልጣን ድሕሪ ምዕላው ኣብ 2014 ሓድሽ ቅዋም ተነዲፉ። ብመሰረት ቅዋም 2014 ኣብ ቱኒዝያ ክትከል ዝተሓንጸጸ ስርዓት ሕንፋጽ ፕሬዚደንታውን ባይታውን መንግስቲ ክኸውን ነይሩ። ኣብዚ ዓይነት መንግስቲ ፕሬዚደንት መራሒ ሃገር ክኸውን እንከሎ ቀዳማይ ሚኒስተር ድማ ንመንግስቲ ይመርሕ። ኣብ ከምዚ ዝኣመሰለ መንግስቲ ሓፈሻዊ ምርጫ ተኻይዱ ፕሬዚደንትን ኣባላት ባይቶን ይምረጹ። ፕሬዚደንት ዝለዓለ ወናብር ካብ ዘለዎ ሰልፊ ቀዳማይ ሚኒስተር ይረቆሕ። ቀዳማይ ሚኒስተር ድማ ካቢነ ሚኒስትራት ብምቋም መንግስቲ ይተክል። እዚ መስርሕ እዚ ብባይቶ ክጸድቕ ኣለዎ። ኣብ ልዕሊ እዚ ፕሬዚደንት ናይ ፈጻማ ኣካል ዝለዓለ ስልጣን ክህልዎ እንከሎ ባይቶ ድማ ናይ ሓጋጋ ኣካል ስልጣን ኣለዎ። ፈራዳ ኣካል ድማ ካብ ክልቲኡ ነጻ ኮይኑ ዕማመ የሰላስል። ሰራዊት ድማ ኣብ መንጎ ኮይኑ ናይ ዝኾነ ይኹን ጸግዒ ይሕዝን። ፕሬዚደንት ቀይስ ሳዒድ ነዚ ፈጺሙ ቀይርዎ ኣሎ። በቲ ዘካየዶ ረፈረንደም መንግስቲ ሕንፋጽ ፕሬዚደንታውን ባይታውን ዝነበረ ፕሬዚደንታዊ ጥራይ ክኸውን ገይርዎ። ናይ ፕሬዚደንት ስልጣን 2.5 ዓመት ጥራይ ዝነበረ ድማ ህጹጽ ናይ ግዜ እዋን እንተጋጢሙ እቲ ናይ ግዜ ገደብ ተኣልዩ ፕሬዚደንት ንዘይተወሰነ ግዜ ክመርሕ ከቕለዩ። ፕሬዚደንት ሙሉእ ስልጣን ሓጋጋ ኣካልን ኣዛዚ ሰራዊትን ክኸውን ፈራዳ ኣካል ድማ ኣብ ትሕቲኡ ክሰርሕ እዩ። ፕሬዚደንት ቀዳማይ ሚኒስተር ይኹን ካቢነ ሚኒስትራት ባዕሉ ክመርጽ ከምኡውን ካብ ስልጣን ከባረር ሓላፍነት ክህልዎ እዚ ድማ ብዘይ ፈቃድ ባይቶ ክትግበር ከቕለዩ። ዝበዝሑ ተቃወምቲ ሰልፍታትን ተጣበቕቲ ሰብኣዊ መሰላትን ነዚ ዝተሓንጸጸ ሓድሽ ቋም ኣይተቐበልዎን። ንሳቶም ዘይመቐበሊኦም ክገልጹን ከለዉ እዚ ፕሬዚደንት ቀይስ ሳዒድ ኣተኣታትይዎ ዘሎ ምቕያር ቅዋም ናብ ፕሬዚደንታዊ ስርዓት ዘይኮነ ናብ ፍጹም ሙሉእ ሓይሊ ፕሬዚደንት ብዘይተሓታትነት ከም ዘምርሕ ንቱኒዝያ ድማ ናብ ውልቀ መላኽነት ከምርሓ ከም ዝኽእል ይገልጹ። ፕሬዚደንታውን ባይታውን መንግስቲ ይኹን ካብ ክልቲኡ ዝተሓናፈጸ መንግስቲ ሰብኣዊ መሰላት ዘኽብር ዲሞክራሲያዊ ክኸውን ተኽእሎ ኣለዎ። እዚ ዝኸውን ግን ፕሬዚደንት ይኹን ካልኦት ሰበስልጣን ኣብ ዝወስድዎ ስጉምታት ተሓተቲ ዝገብሮም ኣካል ምስ ዝህሉ ጥራዩ። ፈጻሚ ሓጋግን ፈራድን ኣካላት መንግስቲ ነናቶም ስልጣንን ብሕታውነትን ሃልይዎም ኣብ ንሓድሕዶም ብሕግም ዝተሓታቱ ጥራዩ ድማ ሚዛኑ ዝሓለወ ሓላፍነታዊ መንግስቲ ክምስረት ዝከኣል። ፕሬዚደንት ቱኒዝያ ቀይስ ሳዒድ ኣብ ሓምለ 2019 እዩ ፕሬዚደንት ኮይኑ ተመሪጹ። ኣብ ሓምለ 2021 ድማ ንባይቶ ብምውንዛፍ ንቐዳማይ ሚኒስተር ካብ ስልጣኑ ባሪርዎ። ኣብቲ እዋን ተቃወምቲ ሰልፍታት እቲ ፕሬዚደንት ዕልዋ መንግስቲ ካይዱ ክብሉ ከሲሶሞ ነይሮም።
بريزيدنت قيس سعيد نتسقمت زوسده أب هاجرو قلت فلوطن ممصع علمو خمسخانه يحبر نسو بيروقراسي زبسحو السرارحة منغستي نقطبا تونيزيا أمل على حجزن نحمام كوفيد كوكوت أصراي كألم بمبال تونيزيا هتصنع داغمه هنص أسقمت زوسد مرحة خمسة ليا يموجود انت خونت قناقنتو ات بريزيدنت وصدو سقمتي سلطان مقبات زعلمن ناولك أملاخ الناس وصد من قد مخانون يخصو بريزيدنت قيس سعيد ناي حق مهور كوينو أب يونيفرسيتي سوس تونيزيا دايركتر كفلي حقن بروفيسور كوينو قال كيلو أفسفل عليها هاجرات عرب زركبا يونيفرسيتاتون ناي حق تمرت مهيرو ات بروفيسور نبر بريزيدنت ناي حق مهور بمخانو انتا يقبر كم زلو زفلت مرحيو سلازين أمنو ينازبلو دقفتون أي تسأنون حيالو تنتنت بوليتيكا تونيزيان سمين أفريقان بريزيدنت قيس سعيد تاريخ تونيزيا ندحريت ماليسو كي دقمو سقاتهم يقالتو كابت استفرهو أي حلفن إنهو أبزح الجوان بريزيدنت قيس سعيد كابسلت أنو كإلا نايز تصوع سلامة وسلفتاتا مكياد يركب حيالو سبات ولو نقدمهم زد قفوز نبرو ات بريزيدنت قوام كأيرو خي أخلو سلطان قبيتو كتباو زي مرقا كم سفترة يقالتلو أبزح حلف قنيات عسرتا تشح السلاموين سبات ناب قودناتات الناوتو ات بريزيدنت بفقادو كابسلتانو خإلا مرجان ناي قوام رفرندمن ككايد يتصوع اللو بريزيدنت قيس سعيد برفرندميو سلطانو حيلو بزد ما قواماوي والك أملاخز بالقصل سم توايبولو تقوم تسلفات دما أب كنت توداديبن سعبتن أنصارت بريزيدنت سحلنو ناي قوام مقيار كدمتوز السرحة كحنقد مراتن نت بريزيدنت بتزاوري حاجزان أو خمسخونا تعذبتي يقلتو تونيزيا بايتا أون بريزيدنتاون سرعة محدرة حنافيتها كتم حدر صنيحة أمونغو بريزيدنتاون بايتا أون منقست زلو فللي اتقدماي زل على سلطان نبريزيدنت كيب كالو اتخلعي دما زل على سلطان نبقدماي مينيسترز مراح نبايتو زل على سلطان هب نايز أبنت كرم الزدلة حبرات منقستات أمريكا بريزيدنتاو منقست تختلن كلا بريطانيا دما بايتا أو منقستي تختل كلتيو عينت منقستات حقاق أكال فراد أكالن فتأما أكالن يتغاللو إذا أكالات زي أبريزنتاو منقستي نناتو سرح زلو حدب تخالق زي أتوك خونن كلو أبايت أوي منقستقن تدقاقي فيو سرح أبايت أو منقستيك أدما مينيستر ببايتو يزمرت أخل دقفنا بايتون تزير خيبو دما ولون معال تمرجاي كل كابسلت أنو خإلا يقدد أبريزنتاو منقستقن سلفو وكيلو زل على دمت حزب مزركب كمرات انكلو كابسلت ان كورد زخقل بدل فتيمو افر دم الزغرب ترايو سواتيني تتابقي سب او مسلات تقتيلو بقدم عسران حدن طري اقامشت تولاني رودولف ماسيكوس تبهاله تبقى سب او مسلات لهلاكو افسبهالت كتما هاجر نغست سواتيني تقتيلو تولاني رودولف تتابقى سب او مسلات تابقى مسرات جوجله سب او مسلات سواتينن دو افريقان كوينو دارغاز بزح غزيو اب مطبق سب او مسلات هاجر سواتينن متتاولوطي نكسنس سواتينن بقالع صوع زنبر زيغايو تولاني رودولف اب غزو بمسكوت مستتكوسلو طايت اب قم دقون بعالت بيتونيو تقتيلو نسو بقالع نكسنت سواتيني زنقفن اتححزا سب او مسلات كتعراره زصوع زنبره بمخانو قتلتو بنكسنس تلاكو كونو خمزخولو تطرطيرلو امنست انترناشنالن هومان رايتس ووتشن زركبوم حالو دبات تطبق سب او مسلات قتلت تولاني رودولف ملو مرمرا كايدلو صويع مكان تهلو مرمرا نمكياد زاغيت توست سقمتيلن نكسنت سواتيني امونغو دو افريقان موزامبيك نتركب أقدما بسوازيلاند تفلت زنبرت هاجر كوينا أبكل تشحن 18 ناي سمك يارجرا اتخاب شحن 900 كساب شحن 968 ببريطانيا استجزأت هاجر بمسواتي زتبهال النقوسيا تم حدر كاب كل تشحن إسران حدنات حيزوم أنصار نكسنس تلعلو نديمقراسينا يتصوع سبات قطري إنا لعلى خيط سانيحو نديمقراسي زتصوع سلام وسلفتاتون ككايد سانيحو نكسنة تهاجر كابلو تزصوعو زمت أتقطي نمبده قبل على سلف زمرحون نلو تزصوعون ناي مقصارن مقتالن سقومتات يوسديو
ኣብዚ ሕጂ እዋን ኣብ መሪሕነት ዘሎ ንጉስ ካብ ብኡስ ተረከቦ ካብ 1986 ኣብ ስልጣን ጸንሐ ኮይኑ ዝኾነ ይኹን ዲሞክራሲያዊ ለውጢ ይኹን ተቃወምቲ ሰልፍታት ዘይፍቀድ ንጉስ እዩ ዝኸበርኩም ሰማዕትና ብዓወት ኣረጋይ ዝተዳለወ ናይ ሎሚ ኣፍሪቃ ብሰሙን እዚ ኣብ ዝተፈጺሙሎ ዝመጽእ ሰሙን ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰላም ቅነ